ذهين ۽ شاطر ماڻهو ٻين ماڻهن لاء عذاب پيدا ڪندا آهن، سازشون ڪندا آهن ۽ ڪنهن سادي ۽ اٻوجهه ماڻهو کي ڪاٺ ۾ وجهرائي ڇڏيندا آهن. جڏهن ته چريا بس جيئندا آهن ۽ زندگي کي محسوس ڪندا آهن. مرد ڪند ذهن ۽ سوڙها هوندا آهن ۽ هو پنهنجي وجود ۾ ويڙهيل هوندا آهن. پر عورت وشال ايتري سندر ۽ وسيع آهي جو سموري ڪائنات جي جذبن کي پنهنجي ڀاڪر ۾ ڀري سگهي ٿي. اسان هڪ فرمان بردار غلام جيان ڌارين جي ثقافت ۽ سندن قانون جي پوئواري ۽ حفاظت ڪرڻ ۾ لڳي ويا آهيون ۽ اسان جي پنهنجي سڃاڻپ ۽ ثقافت اسان کان ڄڻ وڃائجي وئي آهي. درد جي دانهن هڪ جهڙي ئي هوندي آهي، پوء اها مغرب جي ڪنهن ڪنڊ مان اچي يا مشرق جي ڪنهن ڪناري تان. مظلوم ۽ ڏکايل ماڻهو دنيا جي هر حصي ۾ هوبهو هڪ جهڙا ئي هوندا آهن، پوء ڀلي کڻي سندن شڪل ۽ شبيهه، ڏيک ۽ ويک الڳ ڇو نه هجي. محبت ۽ ڏک ٻه اهڙيون شيون آهن، جيڪي اتر قطب کان وٺي ڏکڻ قطب تائين، پورب کان پنڇم تائين بلڪل هڪ جهڙيون هونديون آهن. زندگي ۾ ڪي پل اهڙا ايندا آهن، جڏهن انساني ذهن فيصلو نه ڪري سگهندو آهي ته هو پرسڪون آهي يا بي چين. ڊپ ۽ انڌو عقيدو انسان کان جذبا کسي وٺندو آهي، فنا ڪري ڇڏيندو آهي. ان صورتحال ۾ ماڻهو گونگا، ٻوڙا ۽ لاچار بڻجي ويندا آهن. ذهني طور تي مفلوج ۽ معذور بڻجي ويندا آهن. دنيا ۾ سڀ کان شديد درد ۽ ڏک صرف هڪ ماء ئي محسوس ڪري سگهندي آهي. جڏهن انسان زندگي ۽ موت جي ٻواٽي تي پهچندو آهي، تڏهن يا ته خدا کي يا ته ماء کي پڪاريندو آهي. اهو ته شعور جو دوکو آهي جو اسان زندگي ۽ موت کي ٻه الڳ مظهر سمجهون ٿا، پر ٻئي هڪ ئي لقاء جا ڇيڙا هوندا آهن. فطرت کي صرف محسوس ڪري سگهجي ٿو، ان کي لفظن ۾ بيان نه ٿو ڪري سگهجي. ڪيڏي نه اياڻپ ۽ ڪيڏي سوچ جي ستم ظرفي آهي جو اسان ڪنهن کي موت ته ڏئي سگهون ٿا پر کيس زندگي نه. جنهن کي ننڍي ڄمار ۾ پنهنجو ٻاروتڻ مڪمل ظاهر ڪرڻ جو موقعو نه ملي سگهندو آهي اهو شخص سڄي ڄمار ٻار ئي رهندو آهي. اسان غلط ورتائن جا عادي ٿي ويا آهيون ۽ عادي ٿي وڃڻ ڪري اسان کي سڀ ڪجهه ٺيڪ لڳندو آهي. پر جڏهن ته گهڻو ڪجهه ٺيڪ ناهي هوندو. عقل ۽ اکيون ڪڏهن به سچ تائين پهچي نه ٿيون سگهن. سچ تائين صرف عشق ئي پڄي سگهندو آهي. هڪ ٻار وٽ پنهنجي خالص شيء صرف هڪ ئي هوندي آهي. اها آهي معصوميت ۽ معصوميت جهڙي انمول شيء ڪائنات ۾ ٻي ڪا به ناهي. بيچيني صلاحيتن کي مفلوج ڪري ڇڏيندي آهي ۽ خوف زندگي کان مقصد کسي وٺندو آهي. تون محبت جي انتها ٿي سگهين ٿي پر مون وٽ ابتدا ناهي، آئون ته ابتدا کان اڻ واقف آهيان. محبت ۾ هجر ۽ سڪ جو پنهنجو الڳ مزو هوندو آهي، جيڪو ڀاڳ وارن جي حصي ۾ ايندو آهي.